Bismillahirrahmanirrahim. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Wini bozo uzik bayan Hazrat Maulana Rahmatullah Sahab Qasmi damar barakatuh. Mahir Ramzanas mus kirjo tsoran chizan qadar. Ish bayan karan Hazrat Maulana Rahmatullah Sahab Qasmi damar. Ye bozo zarur understand bi kirjo video zyad ko zyad share meharbani kari. Mahir Ramzanas kirjo tsoran chizan hun kasrat. Dayo chizo se yesho khuda rahi. Ha istighfar to jo wari zyad. Astaghfirullah astaghfirullah. Beper jo kalme tayyib la ilaha illallah Muhammad Rasulullah sallallahu alaihi wasallam. یہ دو چیزوں سے گھو خدا رضی بے شو زی چیز تہذ کرو کثرت تہ سو تی مجبوری تم ورے چن چار کیم زی چیز کیا گو خدایس جنت منگل تم ورے چن چار تو یم چیز خدایس جہنم نش نجات منگل تو پت پٹ پرا کس مختصر جملہ من لا الہ الا اللہ ونستغفر اللہ ونسألک الجنۃ ونعوذ بک من النار لا الہ الا اللہ اسمہ کلمہ ونستغفر الله اسمك جو استغفار ونسألك الجنة اسمك جو جنة منغون ونعوذ بك من النار جو جهنم نش نجات منغون اتاي كان پروسس ايت عائشة صدیقہ رضی اللہ تعالی عنہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر اس میں شب قدر لم میں کیا شو وظیفہ تن دو پر حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمواس تو عائشہ دعا کران شب قدر من اللهم انك عفو كريم تحب العفو فاعف عنا يا عفو